یادیمدا بیر کلمه قار یاغاردی. یادیمدا بیر کندیمه قار یاغاردی. کند اوشاغی آچیشقادان باخاردی، شپه وورجاق تویوق نینه قاچاردی. قدیم آیام نئجه اولدو، هاردا قالدی؟ یالداز اوسته اؤزون یادیما سالدی. قار یاغاندا کسیلمزدی گئت-گللر، شاختا دوشسه سولاردیلار سونبوللر. یاناردیلار کول ساعاتدا تندیرلر، سویوق ووردو، شاختا یادیما دوشدو. یادا دوشن شاختا منی اوشوتدو. قار یاغاندا تنگه‌لر باغلاناردی، نه چوخ چتین ننه‌م داوار ساغاردی. سوتون سوزوب سونرا پنیر چالاردی. الده پنیر بلله‌سینی یئیردیک، سحر تئزدن مدرسه‌یه گئدردیک. قیشدا بابام قرآن درسی وئرردی. کندین اوشاقلاری درسه گئدردی. اژدر اوغلو قوربان اذان وئرردی. یادینیزدادیر شیخ جعفرین منبری، رساله‌دن خوش دانیشان سؤزلری. اوشاقلیغیم اوچ‌تپه‌ده کئچیبدی. حسرت چکیب هر کس کتدن کؤچوبدی. کت بولاغین هر کس سویون ایچیبدی. دئییر، ای کاش بیر ده گئدئیدیم کنده، چیخایدیم بیر کهریز اوستو دربنده. دوزدور، ایندی خلقین کئفی سازالیب، حئیف اولسون، محبتلر آزالیب. خلقین قیشی کئچیب، ایندی یاز اولوب. کتدن قاچان گئدیر کتده یئر آلیر. قدیمکی شوقو دا گلیب دام سالیر. اوچ‌تپه‌ده دؤنرگه‌لر دؤندولر، ننه‌لرین تندیرلری سؤندولر. کندیمیزین قوجالاری اؤلدولر، کورسولرده ناغیل دئین قالماییب. خوش او کسه کنده حؤرمت ساخلاییب. کندین کئفی قالدی قدیم زاماندا، او زامان کی ننه تندیر سالاندا، ال چؤره‌یی، ایچلی پتیر یاپاندا. کئفلر قالدی قدیم پالچیق ائولرده، ملک جمشید ناغیلیندا دئولرده. ملک جمشید ناغیلیندا دؤولرده. ایندیکی کند اؤزونه بیر شهردیر. پیره مینن دئییر آتیم شهردیر. کیمین گؤنلو منیم کیمین زهردیر. ائل اوغلونون سؤزلرینی اونوتما، 15.50 دونیا مالینی توتما. 15.50 دونیا مالینی توتما.